السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، ایک نئی ویڈیو کے ساتھ آپ کا بھائی محمد اسحاق مدنی آپ کی خدمت میں حاضر ہے۔ کل ہم نے سبق پڑھا تھا سورۃ القدر، آج ہم سبق پڑھیں گے سورۃ العلق، آیات نمبر 1 سے آیات نمبر 6 تک۔ لیکن سبق سے پہلے ہم ثواب کی نیت سے آقا دو جہاں خاتم النبیین آمنہ کے لال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس پر درود کا تحفہ بھیجیں گے۔ اس کے بعد ہم اپنے سبق کا آغاز کریں گے۔ ثواب کی نیت سے پڑھیں، شوق سے پڑھیں، ذوق سے پڑھیں، اس نیت سے پڑھیں کہ اللہ تبارک و تعالی مجھ سے اور آپ سب سے راضی ہو جائے۔ جو ہماری ویڈیو سن رہے ہیں اللہ ان کے لیے عافیت اور خیر کے معاملے فرمائے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ آئیے سبق کا آغاز کرتے ہیں۔ کل ہم نے سبق پڑھا تھا سورۃ القدر، آج ہم سبق پڑھیں گے سورۃ العلق، آیات نمبر 1 سے آیات نمبر 6 تک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ قاف زیر اقا، را حمزہ زبر را، اقرا باسین زیر بس، اقرا بس، میم زیر می، اقرا بسمی، رابا زبر رب زیر بی، ربی، کاف لام زبر کل لام زبر لا، ربی کل، دال یا دیر دی، ربی کل دی، اقرا بسم ربک الذی، خا زبر خا، لام زبر لا، خلا، قاف زبر قا، خلق، اقرأ باسم ربك الذي خلق، خا زبر خا، لام زبر لا، خلا، قاف لام زبر قل، خلق، حمزہ نون زیر ان، خلق الان، سین الف زبر سا، خلق الانسان، نون زبر نا، خلق الانسان، میم نون زیر مین، عین زبر ع، من ع، لام زبر لا، من علا، قاف دو زیر قن، من علق، خلق الانسان من علق، حمزہ قاف زیر اقا، را حمزہ زبر را، اقرا، واو زبر وا، رابا زبر ربا پیشبو، وربو، کاف لام زبر کل، وربو کل، حمزہ کاف زبر اک، را زبر را، اکرا، میم پیشمو، اکرم، اقرأ وربك الأكرم، حمزہ لام زبر اللام زبر لا،
اليزيدي الذي عين لام زبر علم زبر لا الذي عل ميم زبر ما الذي علم با لام زين بالقاف زبر قا بالقا لام زبر لا بالقلم ميم زين بالقلم الذي علم بالقلم عين لام زبر علم زبر لا عل ميم لام زبر من علم همزة نون زير إل علم الإن سين ألف زبر سا علم الإنسان نون زبرنا علم الإنسان ميم ألف زبر ما لام ميم زبر لم ما لم يا عين زبر يع ما لم يع لام ميم زبر لم ما لم يعلم علم الإنسان ما لم يعلم كاف لام زبر كلام ألف مد زبر لا كلا نون زير إن نون لام زبر نن كلا إن همزة نون زير إن سين ألف زبر سا كلا إن الإنسان نون زبرنا كلا إن الإنسان لام زبر لا يا طا زبر يا طا لا يا طا غين كلمة زبر غا لا يطغى كلا إن الإنسان ليطغى همزة نون را زبر الرا زبر را الرا همزة كلي زبر الرا هاسين بيش هس الرا هس غين زبر تو منكر زبرنا الرآه استغنى अभी रमा सिमात फरमाए बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इक़रा बिस्मि रब्बिकल्लज़ी खलक़ इक़रा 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 बिस्मि रब्बिकल्लज़ी खलक़ खलक़ल इंसान मिन अलक़ इक़रा व रब्बुकल अकरम इक़रा व रब्बुकल अकरम अल्लज़ी अल्लम बिल क़लम अल्लज़ी अल्लम बिल क़लम अल्लमल इंसान मा लम यअलम अल्लमल इंसान मा लम यअलम كلا إن الإنسان ليطغى كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى أن رآه استغنى